ہائی فرینڈز، میرا نام حیات ہے۔ یہ میرا فرسٹ ولاگ ہے، جو کہ میں ایک پلانٹ پر کھڑے ہو کر اسے شوٹ کر رہا ہوں۔ میرے بائیں جانب آپ دیکھ سکتے ہیں، یہ تربت یونیورسٹی ہے، جبکہ میرے سامنے یہ ٹوٹلی گاؤں کا آبادی ہے اور پورا نخلستان۔ اور میرے پیچھے آپ آسانی سے دیکھ سکتے ہیں، یہ گروک ریور ہے۔ میرے سامنے آپ دیکھ سکتے ہیں، یہ ایک روڈ جا رہی ہے جو M8 روڈ اور سی پیک کے نام سے جانا جاتا ہے۔ یہ سی پیک روڈ گوادر سے تربت، تربت سے کوئٹہ اور پاکستان کے دوسرے شہروں کو ٹچ کرتے ہوئے یہ افغانستان کی طرف جاتی ہے۔ اس سی پیک روڈ کے ارد گرد میں ٹوٹلی آبادی اور پورا نخلستان پر مشتمل ہے۔ اس نخلستان کے پیچھے ایک دریا جا رہی ہے جو کیچ دریا کے نام سے جانا جاتا ہے، جو کہ جنرلی کیچ کور کے نام سے پکارا جاتا ہے۔ میرے پیچھے آپ دیکھ سکتے ہیں، یہ پہاڑ ہیں۔ جس ڈسٹرکٹ کا میرا تعلق ہے، اس کی پاپولیشن 9782 ہے۔ میرے بائیں جانب کھڑا شخص، یہ میرا فرینڈز محمد جان ہے، جو کہ یہ ہر وقت میرے ساتھ رہتا ہے۔ تو میرے چینل کو چار چاند اور سپورٹ کرنے کے لیے مجھے آپ کی اشد ضرورت ہے، جو کہ آپ کی سبسکرپشن، لائک، کمنٹس کی درکار ہوتی ہے۔ اس دعا کے ساتھ ہم آپ سے اجازت چاہتے ہیں کہ اللہ تعالیٰ آپ کو دنیا اور آخرت کی تمام خوشیاں عطا فرمائے۔ اللہ حافظ۔